گلیں چاروکاں، ما شمارا بریک ءَ پد وتی پروگرام ءِ تہا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ سردار زادہ عمیر محمد حسنی صاحب، جو کہ پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار ہستیں، NA 260 ءِ۔ سردار صاحب، تئی ما منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ عمیر صاحب، من ترا جست کنگ لوٹاں کہ اے جو نیشنل اسمبلی ءِ جو ضمنی انتخابات بوگ ءَ روگ ءَ آں، NA 260 ءِ، شما جو ہستیں، ایشی ءَ چون پیم چارگ ءَ کہ شمئی پاکستان پیپلز پارٹی چنچو حد تک سوبمند بی؟ انشاءاللہ صاحب، شما وت ہیال ءَ کن ئے۔ اے سیٹ ءِ سرا پیپلز پارٹی ءِ دو سئے واری کہ ہست انت، سردار صاحب ہم آتا، یک واری سردار اچھا۔ چہ ہمے پیپلز پارٹی ءِ پلیٹ فارم ءَ آتا۔ اور ہما کار کہ پیپلز پارٹی ہمے سیٹ ءِ سرا کرتا، من نہ ہمے چیز ءَ ہیال ءَ کنیں کہ مذہبی جماعت بی یا قوم پرست جماعت بی، ہما اے سیٹ ءِ سرا کارے کرتا نہ آوڑ۔ تو انشاءاللہ، انشاءاللہ عوام کہ ہست باشعوریں عوام انت، جی۔ آ وت ہیال ءَ کنن کہ پیپلز پارٹی ءِ کارکردگی چے بوتگ انت ادا، آ ادا بجلی آورتگ انت، آ ادا گیس آورتگ انت، اب کوئٹہ ءِ خاطر ءَ چے کار کرتگ انت، پورا دنیا زانن کہ ادا چے کار کرتگ انت۔ اور انشاءاللہ ہمائی سرا من ہمے سوچ ءَ جنیں کہ انشاءاللہ کوئٹہ، نوشکی و چاغی ءِ عوام کہ است نا ہمے سیٹ ءِ سرا انشاءاللہ کامیاب کنن، پیپلز پارٹی ہمے سیٹ ءِ سرا کامیاب کنن۔ وتی، عمیر جان صاحب، یک اسٹیٹمنٹ شمئی والد صاحب ءِ نیمگا آتکگ ات کہ داعش یک ریلیجیس پارٹی ءِ فنڈنگ کنگ ءَ۔ شی حوالہ، بالکل۔ ہاں، شی حوالہ چہ تفصیلات چی آں؟ جی، جی، بالکل۔ شما وت ہیال ءَ کن ئے کہ اے سیٹ ءِ سرا چون مخلوق پیسہ بہر کنت۔ آؤ۔ ٹھیک ہے نا؟ ہما کہ پوسٹر ءَ ہما ادا ہیال کن ئے۔ جی، جی۔ جی، جی، سردار صاحب۔ منی خیال ءَ سردار زادہ عمیر حسنی صاحب ءِ جو ہستیں فون ڈراپ بوتگ، کوریج ایریا ءِ مسئلہ پیداک ایں۔ بلے ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ ایں آغا حسن صاحب، بلوچستان نیشنل پارٹی ءِ چہ۔ آغا صاحب، ما تئی منت ءَ گراں مئی اے پروگرام ءِ تہا ہمراہداری کنگ ءَ۔ آغا صاحب، ما شمارا جست کنگ لوٹاں کہ NA 260 ءِ ضمنی انتخابات بوگ ءَ روگ ءَ آں اور اے سیٹ جو ہستیں سک ڈیسائسو سیٹ ایں۔ ما شمارا جست کنگ لوٹگ ءَ آں کہ شما اے سیٹ ءِ سرا مارا گندگ ءَ کائیگ ءَ دو قوم پرست جماعت جو استاں بلوچستان ءِ، یکے تو شمئی پارٹی کنٹیسٹ کنگ ءَ اور دومی جو استیں نیشنل پارٹی آ کنٹیسٹ و نہ کنگ ءَ، بلے آ جو استیں یک ریلیجس پارٹی ءَ جمعیت الاسلام ءَ سپورٹ کنگ ءَ۔ شما اے ڈیولپمنٹ ءَ چون پیم چارے؟ نیشنل پارٹی ہمیشہ بلوچ اتحاد و یکجہتی ءِ گپا کرتا اور مئے کوشش ہمے بوتا کہ ما بلوچ نیشنلسٹ جماعت یکجا بینت، لیکن ایش کہ بازیں جاگہاں تا ہمے بوتا کہ ہمے ضمنی انتخابات NA 260 ءِ تا قوم پرست جماعت نیشنل پارٹی ءَ چہ ہمے الیکشن کمپین شروع بئیگا، چہ نامینیشن فارم جمع کنگ ءِ دیما آئی وتی کینڈیڈیٹ نہ اوشتارینت، بلکہ یک رجعتی ملا ءَ را سپورٹ کرتے، لیکن بلوچستان نیشنل پارٹی ءَ سپورٹ نہ کرتے۔ حالانکہ اے حلقہ ءِ تہ مئے، یعنی ما وت ہمے حلقہ ءِ تہ کنٹیسٹ کرتا، 2013 ءِ تہ ما کامیاب بوتے حلقہ ءِ تہ، مئے 35,000 بوتگ انت BNP vote, اور جبکہ دومی نیمگا اے دومی جماعتاً باقاعدہ ایشاں کوشش کرتا، باقاعدہ ایشاں کوشش کرتا کہ پشتونخوا ملی عوامی پارٹی ءَ اسٹیبلشمنٹ ءَ کامیاب کرتا۔ نوں نیشنل پارٹی ءَ معلوم بوتا کہ بھئی، اے کوئٹہ چاغی مینڈیٹ گوں BNP ءَ انت، بلوچ ایشاں ووٹ داتا، لیکن آئی باوجود صرف بغض ءِ تہا کہ آوان سپورٹ کرتا ایک رجعتی جماعت ءَ جمعیت علماء اسلام ءَ کہ آ وت ملائزم ءَ پھیلائینگ ءَ بلوچستان ءَ، اور دومی نیمگا آوانی چار ہمیش انت کہ آ صرف پشتون قوم ءِ خاطر کار کنگ ءَ انت۔ لیکن اے واجہ کار انت کہ او گوشن کہ بھئی ما انٹلیکچوئل ان، ما مڈل کلاس بلوچ ان، لیکن ایشاں مارا سپورٹ نہ کرتا، ایرا سپورٹ کرتا۔ تو اے سر ایک جدوجہد ہے بالکل، یعنی بلوچ، ہر بلوچ باشعور اے چیزا زانی تے کہ اے چی مسئلہ ہے اور چی طریقے سے اے چیز بیگن اور کی گوشگ سے اے چیز بیگن۔ لیکن آغا جان، آغا جان، گپ ایشے کہ ادا بچار، الٹیمیٹلی سفرر جو استے عوام ہے نا، عوام اچو بھی شما گپ آئے کہ آئی ءَ فائدہ جو استے ایک لسانی تنظیم ءَ چست کت اور آئی ءَ جو استے یک بلوچ جو سمبل ءَ، بلوچ یک جو حلقہ ءَ، آئی ءَ جو استے نمائندگی جو استے یک لسانی تنظیم ءَ نیشنل اسمبلی ءِ توکا کتا۔ تو اے ڈفرنسز جو قوم پرستانی ہستے، اے پرچے منیمائز نہ بی، پرچے جو استے اور نہ باں، اے وجوہات چی آں؟ ایشی ما شمارا عرض کرتن کہ الیکشن کمپین ءَ شروع بیگا دیما، نامینیشن فارم ءَ جمع کنگ ءَ دیما نیشنل پارٹی ءَ باقاعدہ ایک رجعتی ملا سپورٹ کو۔ ما ہمیشہ اتحاد و یکجہتی گپا جتگ، ہم بلوچستان نیشنل پارٹی اختر جان ءِ سروکی ءَ مئے موقف، مئے سوچ، مئے فکر ہمے بوتا۔ لیکن واجہ کہ وہدے کہ وت یعنی یک جماعت کہ آ بلوچستان نیشنل پارٹی اہمیت نہ دنتے، آئرا حیثیت نہ دنتے، اور آ وت کئی کوشش یک سازش تحت بل ملا کامیاب بی، لیکن بلوچستان نیشنل پارٹی کامیاب مہ بی۔ اگر بی آئی اگر امیدوار بوتے، ما آئی سپورٹ کو، لیکن چونکہ آئی کرا کوئٹہ مخلوق، نوشکے، چاغی مخلوق پیش مینڈیٹ نہ بوتا، 11,000 آئی نیشنل پارٹی امیدوار گرتا، حالانکہ باز ہزار خرچ بوتا۔ ما پولیٹیکل ورکر 33,000 ووٹ گرتا گنے، لیکن آئے 25,000 شان کنورٹ کرتا، اسٹیبلشمنٹ 25,000 تھا۔ تو اگہ ایشانی امیدوار بوت، ما سپورٹ کت، لیکن نہ ایشانی امیدوار است، نہ ایشان مینڈیٹ حاصل است۔ مئے پیش ہم کامیاب بوتا، ملک تو امیدوار، اور نون ہم مینڈیٹ مئے کرا ہے مخلوق کی، بلوچ درائیں مئے پارٹی توکا انت، اے علاقہ بلوچ۔ لیکن ایشی کہ اے چیزاں باوجود اے چیزاں صرف ہمیشہ کہ بلوچستان نیشنل پارٹی کمزور بیت یا بلوچستان نیشنل پارٹی یا کامیابی حاصل مہ بیت، ایشاں ملا سپورٹ کرتا اور ملا خاطر فل فلیج کار ہم کنگا انت، زر ہم خرچ کنگا انت، الیکشن کمپین ہم چلائینگا انت اور باقاعدہ ایشانی ہمیں صوبائی حکومتی مشینری ہم استعمال کنگا انت۔ واجہ اے سو کالڈ نیشنلسٹ انت، ایشان بلوچ وسیع تر بلوچ مفادات ایشان عزیز نیست۔ اے بلوچی گپا انچو جننت، زبانی کلامی گپا جننت، عمل توکا ایشان بالکل بلوچ ڈیھ، بلوچ شہیدانی، بلوچ وطن، بلوچ تاریخ، بلوچ تہذیب، بلوچی زبان و بلوچ براہوئی زبان ایشان بالکل فکر نے۔ ایشان صرف ایشان کار مقصد ہمیشی کہ بھئی بلے بلوچستان نیشنل پارٹی پدا کپی اور ایشان 2013 تا ہم ہمیں طریقہ کرتا۔ پیش ہمارا ڈیلے ٹیکٹکس کرتا کہ بھئی ما گوشم اتحاد کرنے، لیکن لاسٹ ٹائم، لاسٹ اسٹیج ہمارے کہ بھئی ما گوشم اتحاد نہ کرنے۔ اور باقاعدہ ایشان ایک سازش تحت بالکل یعنی ہما طریقہ اے چکر ہم کار کنگا انت۔ نو یک نیمگے ملا انت، یک نیمگے بلوچستان نیشنل پارٹی۔ آغا صاحب، آغا صاحب، ما ترا جست کنگ لوٹ رہا کہ ہمے پیم جو مارا صورتحال گندگا کائے گئے کہ چو تو گوشتے کہ اسٹیٹ مشینری بھی ہم استعمال بئے گئے، بی این پی یا جو سے شکست دئیگ ءِ حوالے چہ شما سمجھے کہ ایشی کوئی واقعی کوئی اثر بیتیں یا شما سمجھے کہ عوام جو استے باشعور ہیں اور آ جو استے صحیح فیصلہ کاں؟ واجہ ایشی کہ بالکل بلوچستان ءِ بالخصوص کوئٹہ، نوشکی، چاغی عوام کہ ٹیما ضمنی انتخابات ءَ دبائگ انت۔ جی۔ عوام باشعور انت، حالانکہ دومی نیمگا نیشنل پارٹی، جمعیت علماء اسلام، رجعتی جماعت، سرکاری مشینری، صوبائی حکومت مشینری درائیں مئے خلاف استعمال بیگ انت اور اے منظم طریقے سرا زر خرچ کنگ انت اور بالکل سرکاری مشینری استعمال کنگ انت اور غیر فطری اتحاد جوڑ بیگ انت اور سو کالڈ بلوچ نیشنلزم گپا ہم جننت، وطنی گپا ہم جننت، لیکن دومی نیمگا جمعیت علماء اسلام حمایت ہم کنگ انت اور الیکشن اے ٹائم نیشنل پارٹی قیادت مکمل طور کار کنگ انت، مختلف علاقہ روگ انت اور مکمل فل فلیج سپورٹ دیگ انت۔ تو ایشی وجہ ایشی کہ اگر فری فیئر الیکشن کہ بوت انت، بلوچستان نیشنل پارٹی باری اکثریت سرا، اے سیٹ سرا کامیاب بیت اور 2013 مینڈیٹ مارا بلوچ قوم داتا اور نوں مارا مینڈیٹ دینت۔ اصل مینڈیٹ عوام مینڈیٹ انت، عوام اس دل توکا مئے مخلوق بلوچستان نیشنل پارٹی ءِ درد مئے است انت، آئی احساسات و جذبات مئے خاطر انت، مئے قیادت ءِ خاطر انت، بلوچ وطن ءِ خاطر انت، بلوچ راج ءِ خاطر انت۔ آ زانیں کہ مردم شماری بیت، چاہے سی پیک بیت، چاہے بلوچستان ءِ قومی تشخص ءِ مسئلہ بیت، چاہے بلوچ ءِ جمہوری بنیادی انسانی حقوق ءِ گپ بیت، یا بلوچ ءِ گوادر ءِ بلوچ ءِ جملہ مسائل ءِ گپ بیت، یا ماہیگیران ءِ مسئلہ بیت، یا افغان مہاجران ءِ ایشوز بیت، بلوچستان نیشنل پارٹی ہمیشہ ایشاں سپورٹ کرتا اور ما باقاعدہ اے ٹائم گوں بلوچ قوم ءَ وقت ءَ بلوچ قوم ءَ ما تنہا نہ اشتگ واجہ۔ لیکن آغا جان، ما شمئے گورا یک گپے جنگ ءَ آں کہ شما اے نیمگا چہ یا کوئی الائنس ہے یا کوئی کولیشن ہے، شانی گونا اچو الائنس ءِ گپ بیتا یا جیسا کہ تو اچو گوشگا ہے کہ پچھلا الیکشن ءَ جو استے اے پیم بیتا، تو اے الیکشن ءَ چہ پیسرا شمئی نیشنل پارٹی ءِ گونا کوئی گپ تران بیتا؟ واجہ، یعنی گپ ءَ مئے یعنی ایشان چون کرتا کہ ضمنی انتخابات ءِ اناؤنسمنٹ ءَ پد اے نامینیشن کہ فارم فل بیتگ انت اور باقاعدہ کہ جمعیت علماء اسلام ٹکٹ داتا وتی کینڈیڈیٹ ءَ، ایشان وتی کینڈیڈیٹ ءَ بالکل نہ اوشتارینتا اور مئے کرا رابطہ ہم نہ کرتا۔ آغا صاحب، آغا صاحب، آغا صاحب، من ترا جست کنگ لوٹاں، شمئی خیال ءَ چے سبب استیں کہ نیشنل پارٹی ءَ وتی کوئی کینڈیڈیٹ اے حلقہ ءِ واسطہ نہ اوشتارینتا؟ عوام ریجیکٹ کرتا ایشان سر، عوام نی تیما بلوچستان مکران بیت، جالاوان بیت، ساراوان بیت یا بلوچ، کوئٹہ بلوچ بین، چاگے بلوچ بین، دلبندی نے نوشکے، ایشان عوام ریجیکٹ کرتا، عوام زانتے ڈیلیور کو نہ کرتا نہ سر، ایشان نزی، ایشان بلوچی مسئلہ حل نہ کرتا، بلوچی خاطر کار نہ کرتا، افغان مہاجرین خلاف گپ نہ جتا، پشتونخواہ خلاف گپ نہ جتا، بلوچ جملہ مسائل بارہ گپ نہ جتا گن۔ ایشان بالکل عوام ریجیکٹ کرتا، ایشان ہمیں کمزور پوزیشن تا بوتا، نو صرف میں راہ روک کے خاطر چیزاں کنگا واجہ۔ سک باز منت واریں، آغا صاحب۔ سیسر بھائی صاحب، اے جو استیں درا مارا معاملات جو استیں گندگا کائے گئے، اے ضمنی الیکشن جو این اے 260 سرا بوہگا روگ ءَ۔ بہرحال، شمئی خیال ءَ شما سمجھے کہ اے جو مکا جو علاقہ ہے، اگر ما بچاریں کہ دا بی این پی ءَ ہم جو استیں یک باز مزنیں جلسہ بھی ہم کتا اور آئی پذیرائی بھی ہم چارتگے، مگر اے جو درا مارا معاملات گندگا کائے گیا، شما سمجھے کہ کوئی دگہ جو استیں پارٹی ادا چہ سوبمند بوت کاں یا بی این پی بھی؟ نیشنل پارٹی ءِ مینیفیسٹو ءَ تو وان، بلوچستان نیشنل پارٹی ءِ مینیفیسٹو ءَ وان، تقریباً تقریباً یک آں۔ اچھا۔ کوئی پوائنٹانی سرا ڈفرنسز بیت کناں، لیکن ایم اینڈ پرپس دوئینانی جو مینیفیسٹو ءِ یا دوئینانی ٹارگٹ ہمیں یک ءِ۔ تو ادا بچار سفرر ظاہر ہے قوم پرست باں، اودا نیشنلسٹ پارٹی باں کہ جب تو ڈیوائیڈ بے تو اچو ما چارتا پیسرا کہ ایک لسانی تنظیم ہے اور کوئٹہ چاغی ریسورسفل ایریا ہے۔ اودا سائندک ہے، اودا چاغی ہے، ایٹمی بلاسٹ بیتگاں، اودا جو استے ریکو دیگ ہے، اودا بارڈر استاں، باز سینسیٹیو ایریا ہے۔ اودا اگر جو استے تو اتحاد نہ کنے، تو یونٹی نہ کنے، تو ظاہر ہے سفرر مردم باں، اودا چو کہ عمیر صاحب ءَ گپ جت، سردار زادہ عمیر صاحب ءَ کہ گپ جت کہ اودا ڈیولپمنٹ بالکل نہ بیتا۔ ڈیولپمنٹ ءِ واسطہ جو استے نہ انفراسٹرکچر آ، نہ بجلی، نہ گیس، نہ آپ، اے چیزانی سرا کوئی کار نہ بیتا۔ تو گپ ایش ہے کہ ادا جو استے اگر الیکشن ءِ نام ہی کٹگے اور جو استے دیمترا تو اسمبلیانی توکا جو استے روگ ءِ صرف ہبر کنگی، گڑا آ صحیح ہے، لیکن اگر جب تک مفادات ءِ سیاست زیادہ پیدا کے بنسبت کہ یک بلوچی ہے یا نیشنلسٹ فورسزانی یکجا بھی اگر جب گپ بھی، تو آ مارا گندگا نیا ہے۔ سک باز منت واریں سیسر بھائی صاحب، گلیں چاروکاں، ادا مئی وہد بوتا ہلاس، شما مئی پروگرام، مئی گپ گوش داشتے۔ ما دیمے ویک ءَ شمئی دیما پدا حاضر بئیں، ہمے گپانی گوں ہور۔ اللہ ءِ باہوٹ۔